تتعدى الظهر العريان، كانت تتعدى البزولة من بعد. واحنا قاعدين نجيو نتهموا ونشتموا الناس وما ثماش واحد يجلس على كرسي العصبه، ما ثماش واحد يجلس على كرسي العصبة ونحشموا. سكت زبورم فمك خير. هو بالنتاج يعني حتى رئيسه بنفسه في وقت من الاوقات عاب عليه على الهند، على الوحدة نتاعو، على البدن نتاعو، على كل شخاج. واحنا قاعدين. قل لي ما جماهير جابس من حقها باش تتكرز، من حقها باش تتغش على النتائج. واحنا قاعدين. فهمني؟ هاو الفوق جميلي جميلي عطاش ولا طريق، حالتنا منيكة، حالتنا متعبة. واحنا قاعدين. واش الناس حتى شيء، لا فريت ولا جار منيكة ولا يعطوا في الشيخوخ. واحنا صغيرين ما نعرفش حاجة يا بيه. مروة. oui. واثقة من اللي قاعدة تقول فيه؟ بالطبيعة. ماكش باش تقول سامي بربي يزي يزي يزي؟ لا لا ما نقولكش سامي يزي. نقول لك كمل للصباح. هكا ولا؟ حرام تحب تمشي جهنم بهيمة. حبوا يتفنن في كل شيء. شبيك يا اخي؟ علاش تخمم في حاجات هكا درا كيفاه؟ نعرف شبيك. يا ميبون يا ميبون. ماشي بالعرض معناتها سمين وقصير ولا ماشي بالطول معناتها طويل وضعيف؟ لا نحبوا طويل وبطيء. شو البلاد المنيكه هذه؟ قلت الاستاذة ملاك قداش استهلكت من باكو papier mouchoir جميل؟ ساعة فاش استعملتهم؟ حدد السؤال. تضحك شبيك تضحك؟ ما تعرفش حرام يا خويا. من داخل داعش، من داخل فصاله. يا اخي انت دخلت لداخل. يا اخي في بالي بيك راجل انا. في بالي بيك راجل انا. عرفني نحبه 100% 100% انت تحبه، نعرفك منين تجبد انا. مراة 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 اغراء مؤخرة مؤخرة مش فيها هذيك الحكاية. اغ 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 را. فكرت قلت ايه يا بنت يا شيماء، لازم تفكري في حاجة أكبر وأحلى من الحصان. هتاخد حمار. فأنا فكرت إن يبقى أغنية على الفيل. فيل؟ يا ربي حاجة حلوة كبيرة كبيرة وحلوة. فيل كبير صحيح. والله كبيرة فيل عظيم. واتكلمت مع المنتج واتفقنا، بس أنا خدت الكلمات اللي هي الفيل الفيل ويا حلاوة الفيل. اللطف يا رب. فاهم؟ فيل خرطومه طويل. يلا دقيقة. لا ده كلمات. قص يلا يلا فاصل فاصل. لا لا ده حبة 8 وموبنة. ما باش نسال يعني كي يجيو كي الجمهورية تو زاد يسال. ناكلوا امو كل جمهورية، خلصوا عليك والشرب وزقم الحوت كل جمهورية نتاع زاد. شكون هو؟ ياسر افطر زاد. يتلامك في زقم فطور وكل جمهورية. يدو في الزب. طبعا. انا صاحبي خلص على زقمه في عشاء وفطور. وزير الداخلية. يدو في الزب كيف كيف. شكون هذا؟ على بعضهم الكل. عارفي مع صاحبي كيف. انا عارفي وانا الزبي. باجي قايد السبسي بيه. يدو في الزبي. شكون هذا؟ شكون الاخرين؟ برينا زبورمكم وزبورم المخير في زبورمهم زبورمكم القحبه. صحيتي انت ما صحيت. هاد القحبه يا خير اللي فيه. لكم كان حر ديني حر على دين زبي هكا. ça va انت يا خرا يا خرا. شنو رايك في ريم السعيدي؟ تعمل فرينوات لوح. تعمل فرينوات برشا فرينوات. اي ما تمثلش مانكان ومش تمثل. اي حتى مانكان تشد تعمل فرينوات. شنو اللي قلقك معناتها؟ انا يقلقني بزازلها. انت ما تحب تتكلم هكا شنو يقلقك فيها؟ سكر على زبي هكا تذكر انا.